ماذا تدرس؟ تم کیا پڑھتے ہو؟ What do you learn? Or we can say what do you study? ماذا what تدرس you learn تم کیا پڑھتے ہو؟ ماذا کیا تدرس تم پڑھتے ہو؟ What do you learn? ماذا تدرس؟ أدرس كتبا عربية. I learn Arabic books. میں عربی کتابیں پڑھتا ہوں. I learn أدرس. I learn میں پڑھتا ہوں. أدرس كتبا books. كتبا books. عربية Arabic. I learn میں پڑھتا ہوں. أدرس I learn أدرس كتبا books Arabic. عربية أدرس كتبا عربية. I learn Arabic books. I learn Arabic books. أدرس كتبا عربية. هل تقرأ كتبا إنجليزية؟ Do you read English books? کیا تم انگریزی کتابیں پڑھتے ہو؟ هل کیا تم do you تقرأ you read تقرأ you read كتبا books کتابیں كتبا الإنجليزية English الإنجليزية English الإنجليزية English books. هل تقرأ كتبا إنجليزية؟ Do you read English books? کیا تم انگریزی کتابیں پڑھتے ہو؟ Do you read English books? هل تقرأ كتبا إنجليزية؟ نعم yes أقرأ I read كتبا books English إنجليزية also جی ہاں میں انگریزی کتابیں بھی پڑھتا ہوں. نعم أقرأ كتب الإنجليزية. Here is جيم it is not قاف جيم إنجليزية. نعم أقرأ كتب الإنجليزية. Yes I read English books also. جی ہاں میں انگریزی کتابیں بھی پڑھتا ہوں. also بھی. نعم yes I read أقرأ I read أقرأ English الإنجليزية books كتبا also. نعم أقرأ كتب الإنجليزية. Yes I read English books. جی ہاں میں انگریزی کتابیں بھی پڑھتا ہوں. Yes I read English books also. But also is alternative أيضا. Also أيضا. Here is not mentioned the word أيضا. Also in Arabic we can say أيضا. نعم أقرأ كتب الإنجليزية. Yes I read English books also. reading مطالعة القراءة. What are you reading كمال؟ ماذا تقرأ يا كمال؟ ماذا what تقرأ you reading يا كمال Mr. كمال. ماذا what are تقرأ reading تم کیا پڑھ رہے ہو یا کمال کمال. What are you reading کمال. ماذا تقرأ یا کمال کمال تم کیا پڑھ رہے ہو. ماذا what are تقرأ you reading قرأ reading تقرأ you reading یا کمال کمال. ماذا تقرأ یا کمال کمال تم کیا پڑھ رہے ہو. What are you reading کمال. ماذا تقرأ يا كمال. أقرأ قصة I am reading a story. قصة story کہانی. أقرأ I am reading میں پڑھ رہا ہوں. أقرأ میں پڑھ رہا ہوں. I am reading قصة a story ایک کہانی. I am reading أقرأ I am reading أقرأ a story قصة أقرأ قصة. I am reading a story. When we read continuously, we will read أقرأ قصة. أقرأ قصة. I am reading a story. میں ایک کہانی پڑھ رہا ہوں. هل تحب قراءة القصص؟ Do you like reading stories? کیا تمہیں کہانیاں پڑھنا پسند ہے؟
Do you هل like تحب قراءة reading پڑھنا قراءة reading پڑھنا القصص کہانیاں stories القصص stories کہانیاں هل تحب قراءة القصص Do you like reading stories کیا تمہیں کہانیاں پڑھنا پسند ہے هل تحب قراءة القصص Do you like reading stories کیا تمہیں کہانیاں پڑھنا پسند ہے Do you هل Do you like هل تحب Do you like هل تحب reading قراءة stories القصص هل تحب قراءة القصص Do you like reading stories Do you like reading stories Yes نعم ها In my free time في أوقات الفراغ Yes in my free time Yes in my free time نعم في أوقات الفراغ ها خالی وقت میں Yes نعم In my free time في أوقات الفراغ نعم Yes في أوقات الفراغ In my free time Yes in my free time ها خالی وقت میں نعم في أوقات الفراغ فراغ أوقات الفراغ free time أوقات time فراغ free خالی وقت أوقات الفراغ خالی وقت Yes ها نعم In my free time نعم Yes في أوقات الفراغ أوقات وقت فراغ free Yes in my free time نعم في أوقات الفراغ